السلام علیکم گلیں راج و گلیں راج ءِ منی کلانئیں ازمکار و پہلوان و گشندہ و سازندہاناں من زاہد سعدآبادی نیمگا پرمہریں سلام سر باتاں۔ چو کہ شمارا سرپد بوگ لوٹی کہ کیچ کمپلیکس تربت ءَ ادا کہ مئے میوزیم یا کہ آرٹ کلاسز شروع بوتگاں، اشانی ہوریا ساز و زیمل ءِ ہم بندات ادا بوتا سیکارینگ ءِ، شاگرداں وتی کلاسز ہم بندات کتگاں و من وتی گنجائش ءَ کلاسز بندات کتا، چیزی شاگرداں سر و سوج وتی گنجائش ءَ کنگا ہاں، ہرچی کہ منی زانت و منی ہما فکر ایں۔ و بقایا مزنیں استاداں من گوں دستبندی کناں کہ آ بیاہنت و گوں ما ہمراہداری بکننت، شاگرداں سر و سوج بکننت۔ زیادہ ما کوہنیں سوت، مئے کلاسیکل کہ کوہنیں گشندہاں گوشتگنت، کوہنیں شعر، کوہنیں طرز، انچو کہ اشرف درہ، ٹٹ، یڈک، بشکردی، رودباری، کردی، زرکنکی، ساربانی، قبلہی، میدی، اے راگ مئے گار و بیگواہ مہ بنت و کوہنیں مئے بلوچی سوت کہ اصلاً طرز استاں، آ گار و بیگواہ مہ بنت و ڈنی زبانی مئے سرا حملہ مہ کن۔ ما درسیں کوہنیں سازندہ و گشندہاں دستبندی کناں کہ بیاں گوں ما ہمراہداری بکننتیں، مئے شاگرداں سر و سوج بکننتیں۔ انو فی الحال ما استاد داداللہ کہ قابل احترام کوہنیں بینجو ماسٹرے، آئی ءِ ما باز منت ءَ گریں کہ اتکا گوں ما ہمراہداری کنگا انت۔ ما اے کپے بی کہ مئے کلاسز بندات بوتگاں و درستیں سازندہاناں وتی استاداناں ما دستبندی کن کہ بیاں گوں ما ہمراہداری بکننتیں۔ شمئے لک منت وار۔ اشکیا مرو منی جانیو، چپل سستگاں تئی پادانی۔ تو پرچا نیاتکے منی جانیو، ہو منی واب شتا چمانی۔ تو پرچا نیاتکے منی جانیو، ہو منی واب شتا چمانی۔ مرودی تا ترا در کسانیو، تو برباد کتا منی جوانی۔ مرودی تا ترا در کسانیو، تو برباد، شنکوں برباد کتا منی جوانی۔ تو پرچا نیاتکے منی جانیو، او منی واب شتا چمانی۔ اشکیا مرو منی جانیو، چپل سستگاں تئی پادانی۔ اشکیا مرو منی جانیو، چپل سستگاں تئی پادانی۔ تو پرچا نیاتکے منی جانیو، او منی واب شتا چمانی۔ شنکو منی واب شتا چمانی، ہلے منی واب شتا چمانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیچ کلچرل کمپلیکس کہ استیں، یک کمپلیکسے کہ اشی توکا سے ڈپارٹمنٹ استاں، سے ادارہ، او یکے کیچ میوزیم ایں، یکے کیچ کلچر سینٹر ایں اور یکے پبلک لائبریری تربت ایں۔ او اشاں علاوہ یک انچیں ڈپارٹمنٹ کہ آ تنیگا اسٹیبلش نہ ایں، بلے آ اسٹیبلش نوکی بیت، آئی واسطہ بلڈنگ ہم استیں، آ آرکائیوز ڈپارٹمنٹ ایں۔ او آرکائیوز ڈپارٹمنٹ ءِ کار ایش ایں کہ اولڈ یعنی کہ کوہنیں ڈاکومنٹس آنی رکینگ و آہانی ایر کنگ۔ گوشت کنے کہ کوہنیں لائبریری۔ و اے کیچ کلچرل کمپلیکس کہ استیں، لہتے بلاکس آنی سر مشتمل ایں۔ کیچ میوزیم ایں، ایڈمن بلاک ایں، آرٹسٹ آنی، دستکارانی واسطہ بلاک ایں، آرٹیزن ایں، و آڈیٹوریم ایں پروگرامز آنی واسطہ۔ و کیچ میوزیم کہ آرکیالوجیکل میوزیم ایں، ایشی ابید کلچرل میوزیمے ہم استیں۔ او فیوچر پلان ءِ توکا آؤکیں وھد ءِ واستہ یک مزنیں لائبریری او یک اوپن ایئر تھیٹرے ہم استیں، بلے آ چونکہ انوں منظور نہ بوتگاں، اپروو نہ بوتگاں۔ او اشاں ابید لائبریری استیں، موجودہ لائبریری کہ آ فنکشنل ایں، چلگا ایں۔ او کیچ کلچرل کمپلیکس ءِ کہ جوڑ بوتا، ایشی ءِ مول مراد اش ایں کہ ادے ہیریٹیج او ادے تاریخ، ادے لٹریچر، مطلب اے سہیں سیکشن کہ استاں، اے درسینانا ایشانی سرا کار کنگ او پٹ و پول کنگ، ایشانا پروموٹ کنگ، ایشانی دیمروی کنگ۔ نوں اے ادارہ کہ انوں استیں، ادارہ ءِ مشکلات است فنکشنلٹی ءِ توکا۔ ما جہد کنگا ہاں کہ ما ایشی ءَ را گیشاں چہ گیش فنکشنل بکناں۔ اے درگتا انچو کہ شما سرپد ئے، مارچ ءِ ماہا فائن آرٹس ءِ کلاس ءِ بندات بوتا او آ انوں تک سرجم بوگا ایں و دومی کلاس جولائی ءِ توکا اسٹارٹ بیتیں۔ آئی ءِ توکا ٹیچر استیں زباد بلوچ، آ باز جہد کنگا ایں، کوشش کنگا ایں۔ مشکلات باز استاں اے درگتا۔ او کمپلیکس ءِ جند کہ استیں ڈاکٹر مالک صاحب ءِ جہداں چہ اسٹیبلش بوتا۔ او باقی آرٹ کلاس ءِ واستہ، آئی ءِ اسٹارٹ کنگ ءِ واستہ، بندات کنگ ءِ واستہ میڈم زبیدہ سامان داتا۔ باقی استیں کہ اصغر رند صاحب ابھی ایگزیبیشن پروگرام ءِ توکا اناؤنس کتا کہ ما کلچرل کمپلیکس ءِ ہرچی کہ فیسلٹیز استاں، آئی ءِ فنکشنل کنگ ءِ واستہ ما 10 لکھ ءِ سامان دینتیں۔ باقی منسٹرز کہ استاں او کلچر ڈپارٹمنٹ ءِ بھی سینئر آفیسرز کہ استاں، بیوروکریٹس، آں گوں ریکویسٹ ءُ دزبندی کہ آ کلچرل سینٹر ءَ را گیشا چہ گیش توجہ بدیاں تاکہ آ زوت فنکشنل بہ بی۔ فنکشنل بوگ ءِ واستہ ایش کہ ادا یعنی ایریازانی توکا کار ءِ گنجائش باز استیں۔ و انچو کہ ما آرٹ کلاس ءِ نام گے، آئی ءَ چہ علاوہ انوں زوتاں جون ءِ آخری ءَ ما میوزک ءِ کلاس ءَ ہم بندات کتا کہ آئی توکا زاہد سعدآبادی صاحب ءَ دمبورا گوں بلوچی کلاسیکل رنگا کلاسے اسٹارٹ کتا، بندات کتا۔ اور مشہوریں بینجو ماسٹر استاد داد اللہ ہم ادا کیتیں کلاس ءِ توکا اسٹوڈنٹاں سر و سوج کاں ٹائم ٹو ٹائم۔ تو کیچ کلچرل کمپلیکس مارا فنکشنل مکمل کنگ لوٹی، پرچہ کہ ایشی ءِ سرا مہلوک ءِ چم استاں۔ نوں ایشی ءَ را ما کہ فنکشنل مہ کناں تو اے وتی مقصد ءَ کہ استعمال نہ بی تو ظاہریں ایش مئے دستا چی روت۔ نوں اے درگت ءَ مہلوک ءَ، عوام ءَ، پبلک ءَ، سول سوسائٹی ءَ، یوٹیوبرز استاں، کیمرہ مین استاں، درساں گوں دزبندی ایں کہ ایشی ءَ پبلسٹی بدیے، ایشی ءَ کوریج بدیے گیشاں چہ گیش، تاکہ عوام سرپد بہ بی۔ او ایشی ءَ علاوہ ایشی ءِ فنکشنالٹی ءِ توکا تو شما اے سرپد بہ بے کہ ایشی ءَ را ما دیما براناں، یعنی دکا دیاناں، چونکہ گاڑی بی کہ ہا یک گیرا بی، دو گیرا بی، انوں آرٹ کلاس ما پچ کتا، میوزیم، بزاں یک گیرے، میوزیم ءِ، سوری، میوزک کلاس پچ کتا، بزاں یہ دومی گیریں۔ بلے ایشی ءَ را اگاں ما بداراں ہمے حسابا تو شما سرپد ئے کہ گاڑی دو گیرا و شت نہ کاں۔ یک مثالے من دیگا ہاں، آئی علاوہ میوزیم ءَ مئے ہستیں، ابھی مکمل فنکشنل نہیں، بلے یک حدے تک مئے گفٹڈ سامان کہ ہستاں، آ ما مردمانی شوق ءِ واسطہ آ نما سمپل ڈسپلے سرا ایر کتا۔